السلام عليڪم محمد سنڌي مٺو وارو ابو هالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي صدقي دل ۽ خلوص نيت سان گڏ توکي چاهيندو آهي جيڏي مهل توسان ڳالهه ڪندو آهي اها مهل ان لاء ڪائنات هوندي آهي واهه ڪنهن خوب چيو آهي، صدقي دل ۽ خلوص نيت سان گڏ توکي چاهيندو آهي. جيڏي مهل توسان ڳالهه ڪندو آهي، اها مهل ان لاء ڪائنات هوندي آهي. محبت صرف محبت چاهيندي آهي. محبت صرف محبت چاهيندي آهي، همدردي يا مهرباني ڪونه چاهيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، صدقي دل ۽ خلوص نيت سان گڏ توکي چاهيندو آهي. جيڏي مهل توسان ڳالهه ڪندو آهي، اها مهل ان لاء ڪائنات هوندي آهي. اکين جي پاڻي ۽ برسات جي پاڻيء ۾. اکين جي پاڻيء ۽ برسات جي پاڻيء ۾. فرق صرف جذبات جو هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، صدقي دل ۽ خلوص نيت سان گڏ توکي چاهيندو آهي. جيڏي مهل توسان ڳالهه ڪندو آهي، اها مهل ان لاء ڪائنات هوندي آهي. اڪيلائي پاڻ کي اعتبار ڪرڻ سيکاريندي آهي. اڪيلائي پاڻ کي اعتبار ڪرڻ سيکاريندي آهي. اڪيلو درد سهڻ ڏکيو آهي، پر اهو درد توهان کي مضبوط بنائي ڇڏيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، صدقي دل ۽ خلوص نيت سان گڏ توکي چاهيندو آهي. جيڏي مهل توسان ڳالهه ڪندو آهي، اها مهل ان لاء ڪائنات هوندي آهي. اگر سوچڻ سان پوريون مرادون ٿين ها ته اگر سوچڻ سان پوريون ٿين ها مرادون ته دعائن جي ڪڏهن ضرورت نه هجي ها. اگر سوچڻ سان پوريون ٿين ها مرادون ته دعائن جي ڪڏهن ضرورت نه هجي ها. اگر درد محسوس نه ٿئي نه خوشيء ته خوشيء جي ڪهڙي قيمت آهي. واهه ڪنهن خوب چيو آهي. صدقي دل ۽ خلوص نيت سان گڏ توکي چاهيندو آهي. جيڏي مهل توسان ڳالهه ڪندو آهي، اها مهل ان لاء ڪائنات هوندي آهي. الله پاڪ راضي ٿئي ته مقدر الله پاڪ راضي ٿئي ته مقدر بدلجندڙ ۾ دير ڪونه لڳندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي. صدقي دل ۽ خلوص نيت سان گڏ توکي چاهيندو آهي. جيڏي مهل توسان ڳالهه ڪندو آهي، اها مهل ان لاء ڪائنات هوندي آهي. يا الله رب العالمين رحمت العالمين جي محابي الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي همڻ توفيق عطا ڪر شيطان جي سرور شيطان جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي. يا الله رب العالمين رحمت العالمين جي محابي الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي همت توفيق عطا ڪر شيطان جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي. خوش خوشحال خوش آسودو ڪر صحت تندرستي نعمت هزار عطا ڪر تنگدستي دور ڪر ڪشادگي عطا ڪر الله ڪريم رب رحيم الله الرحمٰن الرحيم آهي. ها ڪنهن خوب چيو آهي. صدقي دل ۽ خلوص نيت سان گڏ توکي چاهيندو آهي. جيڏي مهل توسان ڳالهه ڪندو آهي، اها مهل ان لاء ڪائنات هوندي آهي.